سلام كم يتوالوا زخبركم سمعتنا ملو مستدلو زيناتات النهو بمجمرة أرست زينام حبرات منقستات أمريكان إثيوبيان أبقرنا أفريقيا ساتان مرقان مدفع كلتا أو سمعات كم زفرما تقليتو بسانكي متساي كداي منستر بريطانيا زونكولو أبلع علوي منقست زقات أمام كفال كابينة منسترات لومي بوغعي تأكيبو وعلو زبلو زيناتاتن كالين حزنا لكم مزينا لنا نشان لنا سابسكرايب بمقبار كسع موداتا مدفنا كتكاتاتولنا بخبرنا دمكم حبرات منقستات أمريكان إثيوبيان أبقرنا أفريقيا ساتان مرققا أن مدنفع كرتا وسمعات كم زفرما قريتان صحاف قدات وصا أمريكا ماردو روبين منستر قدات وصا إثيوبيا قدو انتميتسن مونغو أمريكان إثيوبيان كرتا وزتن مقبار أو واشنطن دي سي أبزن برا أخيبا ترخيبو منيرم زي أمريكا أبدا علي إرترا تنبيرو زرلو قدا كم تلعلو أبزقل تصلو زرلو مستاقن دمسارت إرترا زغنوت إثيوبيا كرتا وسمعاتها تقبر زلام مونغو إرتران إثيوبيان بسنك إتا أفريقيا بحر زي بالله إثيوبيا أب قداي واننت كيح بحر بترقاقامي قدا منستر أبي أحمد جميرو بزتفر عليه يسمى زتهاجر حتى يلعب بمهلاو وزن كلتا هاجرات نبدأ ما كينات كياتوا أبزس قالوا زلا أمريكا كلتين هاجرات زلوا زمدناتا تدل زلام أبز وان زي أب إيران زلوا جن معصابه هرمزن قيح بحري كما قد سمة تحلالفين قدا مسمر ما كراي بحرن إيسان أقد سنته أن عززة أبز متصار زلوا وانا أمريكا أب لعلي إرترا زتنبر قدا كم طلعلو تحبر زلام كل جزء قيح بحرن على ما وطبا وسانك وانت خونه زوبا قرنا أفريقيا جن بسنك وقوس السودان مسحاب صومالين سقات قجت إيرتران إثيوبيان تداخل ممتصنحو يقلت نقفت إيران زخونه اعتقاد حالتات حوثي يمن نما تصابوا بابي المندب كعصوا مخانه بسفارة رح زلوا وان مسال على شحن 200 كيلومتر جماجم كيح بحر تونن إيرترا زمدنا من محياش وانا هو استراتيجي وسكم تمخانو كحبر سنحيهم مسرت رويترز رأي سنة كفلو قدات وصا أمريكا بسفر على هاجرات أبزلا أخو مذكر أمريكا نت بريزيدنت جو بايدن أبكل تشحن 20 حدا زفرمولو أجدا زنبر أواج كسر زو مخانا يقلز تي أبكل تشحن 20 حدا سنبر سفيح أجدا نو تهدرا وتكالات إيرترا نجزا سلفه قدفكم ون حلافي هاجرا ودحنت إيرترا زعل مينيروم إيرترا بشحن شعات 209 كاب إثيوبيا ناتسنتا قاب تركب جميرة بسنك استفل عليه زوا مسحبات أبت استفل عليه أجدات كتصنح تجديدام أبكل تشحن شعات إيرترا اعتقاد على الشباب صوماليا تدق فيها بزبل كسي دحر مرتعو زي ترقبوا بحبرات هاجرات أجدا تغير لانيريوم أبكل تشحن 20 حدا استقبر أجدا دما مساء بسميناو كفال إثيوبيا خلل تقراي زنبر وق تتحزو زمت منبارو أيرسعن زباون دبلوماسيون كإيلاتات كم زقلتوا إذا أمريكا كتوزد يزبها زلوا سقمتي واشنطن نتي إثيوبيا بحيل أفريقيا بحر مركب طريقة زلادليت كم زي تقف زرقي ملكتيم والترويترز استملكت السند منقست أمريكا بحيل أفريقيا بحر مركب زقبر زخونة فتنة كم تقاوم إثيوبيا بترقاقامي قليسنا لنا يبل أمريكا قبل عليها زنبرتو قدات كتلعلو تدالو خمزلا زقلت سبسابات تسفازهم مخانو إيرتراون قليس علام منستر زينا إيرترا بربع شدشتا قنبت أبزوصو مقلتي قداتات كلا علي زبل سبسابات كمزلو متكاس تسقمتين تقوقي كبير زقلصو بوليسيتات واشنطن بزلاقنت مقرب فتح مرققاتن حقاونا ترتعن زرقاقص كخون تسفان قبريلهم قداتات مقابعاتات عالم كتنقفو تصنحات إيرترا نفلا ما أوانيا بزعبا زنايم بالعال سنسنتا ريتو تهب زلا بسنكي مزاي قداي منستر بريطانيا زنقولو أبل علوي منقس زقات أمام كففال كابينة منسترات لو منقوهو بوقع كبيم بركز بولو منسترات سر كار ستارمر كاب سلطانو زوردو لغزي كقمتون يتوع اللهم زيهم منستر زبيتاو قداس شابانا محمد تركو منسترات كوينهم قداي منستر كاب سلطان زوردو لسليدا غزي كقمت اللو ديو أقبان أمان قزبلو وحدات أبالات كابينة منسترات مخانهم تفلت اللهم بدشتا حقست منسترات استحات درجة منقس زلو ستارمر سرح دو قبل وين متكا زخيل جزء قدب كقمت دحر متوعهم تتكي مالهم قمون قطر نايتهم سر كير كاب سلطان خور زسوع عبالات بايت عيو 7 كلتن بس يحلهم أبزرزر نايتهم بصوني كاب سلطانهم مسائل حقست منسترات جو موريس والقاو صحفي بايتو نايت المرحنة وارادر سلفي تاعنا ويس ستريتن زت غلاليم موريس تقدايم منستر دحر حجي أمنا تزبيه يبولون قبلون تزاري بلهم ميلاني وارد والقاو صحفي بايتو مكتل قدايم منستر ديفيد لامي ناو شاوكان والقاو صحفي بايتو منستر
ሚኒስተር ቤት ጽሕፈት ካቢነ ሚኒስተራት ዳረን ጆንስ ከምኡውን ቶም ሩትላንድ ወልቃዊ ጸሓፊት ከባቢ ኤማ ሪሎንስ እውን ካብ ስልጣኖም ወሪዶም ኣለዉ። ካልኦት ሰርኬር ካብ ስልጣን ክወርድ ዝውዕሉ ሰብ መዝውን ኣለዉ እዮም። ቀዳማይ ሚኒስተር ኣቀዲሙ ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ተጠራጠርቲ ከም ዝተጋገዩ ብምግላጽ ስርሑ ደው ከም ዘይብል ተዛሪቡ ነይሩ እዩ። መንግስቲ ጌጋታት ከም ዝፈጸመ እኳ እንተኣመነ ኣብ ዓበይቲ ፖለቲካዊ ምርጫታት ግን ከም ዘይተጋገዩ ገሊጹ ዘሎ። ዝኾነ ትማሊ እቲ ቀዳማይ ሚኒስተር ካብ ስርሑ ክወርድ ዝግበር ጸቕጢ ሓይሉ ውዒሉ ኣሎ። ብተወሳኺ ኣባላት የማናዊ ሰልፊ ሃገር እውን ስታርመር ክወርድ ይጽውዑ እዮም ዘለዉ። ኣብ መላእ ዓዲ እንግሊዝ ኣብ ዝተኻየደ ከባቢ ምርጫ ሰልፊ ዕዮ ዳርጋ 1500 ኣባላት ባይቶ ምሳኣነ ደገፎም ንሪፎርም ዓባይ ብሪጣንያ ወሳኽ ምስ ተረኣየ ሰልፊ ግሪን እውን ኣብ ለንደንን ካልኦት ከተማታትን ደገፍ ምርካቡ ኣብ ልዕሊ ሰርኬር ጸቕጢ እናሓየለ ይመጽ እዩ። ሰልፊ ሪበር ኣብታ ንሓደ ዓመት ዘመን ፖለቲካዊ ዕብለላ ዝተመቐረላ ዌልስ እውን ካብ ስልጣኑ ተባሪዱሎም። ካብ 129 መናብር ባይቶ ስኮትላንድ ድማ 17 ጥራይ ይሕዝ ዘሎ። እዚ ድማ ኣብ ውጽኢት ምርጫ ስኮትላንድ እቲ ዘኸፍአ ምዃኑ ተመዝጊቡሎም። ሞሪስ ኣብ ዝሃቦ መግለጺ ኣባላት ባይቶን ሕጽያት ሰልፊ ዕዮን ኣብ መወዳእታ ብዘይወዓልዎ ውሳነታት ተነቒፎም ክብሉ እውን ተዛሪቡሎም። ዋላ እኳ ቀዳማይ ሚኒስተር ዝከኣሎ ጻዕሪ እንትገበረ መረጽቲ ነቲ ዘምጽእዎ ለውጢ ክመርሑ ኢሎም ኣይቅበሉን እዮም ይብል እቲ ኣባል ባይቶ ሄክስሃም። እምነት ህዝቢ ዳግማይ ንምርካብን መንግስቲ ዝኣተዎ መብጽዓ ንኽፍጸም ዝኽእል ሓድሽ መራሒ ኣብ ቦትኡ ከም ዘሎ ንምርግጋጽ ቀዳማይ ሚኒስተር ንረብሓ ሃገርን ውድቡን ክብል ስልጣኑ ዝወርደሉ ግዜ ክቕምጥ ኣለዎ እውን ይብል። ኣባል ባይቶ ምብራቕ ዊርዝን ሾርሃም ሩትላንድ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ውሽጢ ሰልፊ ዕዮ ጥራይ ዘይኮነስ ኣብ መላእ ሃገር ስልጣን ከም ሰኣነ ዳግማይ ክረኽቦ ከም ዘይክእልን ንጹር ክብል ተዛሪቡሎም። ፔንታጎን ቅድሚ ሕጂ ተቃሊዖም ዘይፈልጡ ብዛዕባ ዘይተለለዩ በረርቲ ነገራት ዩፎ ዝገልጹ ሰነዳት ዘርጊሑ እዩ። እቶም ሰነዳት ኣብ መሬት ዝርከቡ ሲቪላውያን ኣብ ወርሒ ዝበጽሑ ጠፈርተኛታትን ዘቕበርዎ ምስክርነት ዘጠቓለሉ እዮም። እዞም ንሓያሎ ዓሰርተታት ዓመታት ናብ ህዝቢ ዘይወጹ ሰነዳት ብትእዛዝ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብኢንተርኔት ተዘርጊሖም ኣለዉ። ፕረዚደንት ትራምፕ ቅድሚ ሕጂ ኣብ ጉዳይ ዘይተለለዩ በረርቲ ነገራት ዘሎ ልዑል ተገዳስነት ኣብ ግምት ብምእታው ነዞም ሰነዳት ክዘርግሖም ምዃኑ ቃልኣት ነይሩ እዩ። ኣብ ዝቐረባ ዓመታት ኣብ ኣሜሪካ ብዛዕባ ህላወ እዞም በረርቲ ነገራት ዘሎ ህዝባዊ ተገዳስነት ሰማይ ዓሪጉሎም። ኣብ 2022 ኮንግረስ ኣሜሪካ ድሕሪ 50 ዓመታት ንመጀመርታ ግዜ ብዛዕባ ዘይተለለዩ በረርቲ ነገራት መግለጺ ሰሚዖም። ሰራዊት ኣሜሪካ እውን ኣብዚ ጉዳይ እዚ ዝያዳ ግሉጽነት ንምርኣይ ቃልኣት ኢሎም። ኣብ መርበብ ሓበሬታ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ 161 ሰነዳት ቀሪቦም ኣለዉ። ተወሰኽቲ ሰነዳት እውን ክዝርግሑ መደብ ተታሒዙሎም ኣሎ። ምዝርጋሕ ናይዞም ፋይላት ዝመጽእ ፕረዚደንት ኣሜሪካ ነበር ባራክ ኦባማ ኣብ ለካቲት ኣብ ዘካየደ ቃለ መሕተት በረርቲ ነገራት ኣለዎ ግናኸ ኣነ ኣይረኣኽቦም ብምባል ነቲ ጉዳይ ዝያዳ ኣቓልቦ ከም ዝረክብ ዝገበሩ ምዃኑ ኣይርስዕን። ፕረዚደንት ኦባማ ኣብ ካልእ ቦታታት ህይወት ክህሉ ከም ዝኽእል ብመጽናዕቲ ዝከኣል ምዃኑ ንምግላጽ ዳ እምበር ኣብ ግዜ ስልጣኑ ዝኾነ መርትዖ ከም ዘይረኣየ ኣነጺሩ። ኣብቲ ወርሕቲ ትራምፕ ንፔንታጎን ምስ ግዳማውያን ፍጡራት ኣብ ዓለም ወጻኢ ዝርከብ ህይወትን ዘይተለለዩ ሰማያዊ ርእዮታትን ከምኡውን በረርቲ ነገራት ዝተተሓዙ ሰነዳት ክዘርግሕ ኣዚዙ። እቶም ተዘርጊሖም ዘለዉ ሰነዳት እውን ንዓሰርተታት ዓመታት ምስጢራውነቶም ተሓልዩ ዝጸንሐ ወተሃደራውያን መዘከራትን ጸብጻባትን ዝሓዙ እዮም። ኣብ ወርሒ ዝተገብረ ጉዕዞ ኣፓሎን በረርቲ ነገራት ዝረኣዩ ሰባት ዝሃብዎ ምስክርነትን ኣጠቓሊሉ ኣሎ። እቶም ፋይላት ኣብ 1960ታትን 70ታትን ኣብ ዝተኻየዱ ጉዕዞ ኣፓሎ 11 ኣፓሎ 12 ኣፓሎ 17ን ኣብ ዝነበሩ ጠፈርተኛታት ዘካየድዎ ምስጢራዊ ዝርርባት ዝሓዙ እዮም። እቲ ውሩይ ጠፈርተኛ ጉዕዞ ኣፓሎ 11 ዝነበረ ባዝ ኦልድሪን ኣብ 1969 ኣብ ዝሓቦ ቃለ መሕተት ናብ ወርሒ ኣብ ዝጓዓዙ ዝነበረ ቅድሚ ሽዑ ዘይተገልጹ ዝተፈላለዩ ትርኢዮታት ከም ዝተዓዘበ ገሊጹ ኣሎ። ኣብ ቃለ መሕተቱ ኣብ ዝቐረባ ግዜ እዩ ተሓቲሙ ዘሎ። ኣዝዩ ድሙቕ ብርሃን ዘመንጩ ነገር ተዓዚበ ምናልባት ገለ ዓይነት ሌዘር ክኸውን ይኽእል ዝብል ግምት ነይርና ክብል እውን ተዛሪቡ ነይሩ። እቶም ምስጢራውያን ዝርርባት ከም ዘመልክትዎ ኣብ 1969 ኣብ ወርሒ ዝረገጸ ጠፈርተኛ ኣፓሎ 12 ኣላን ቢን ኣብቲ ጉዕዞ ኣብ ጠፈር ዘንሳፉ ዝነበሩ ብልጭታታትን ድሙቕ ብርሃናትን ከም ዝረኣየ ተዛሪቡሎም። ንሱ እቶም ብልጭታታት ካብ ወርሒ ሓዲሞም ዝኸዱ ይመስሉ ከም ዝነበሩ እውን ሓቢሩ። ክልተ ጠፈርተኛታት ጉዕዞ ኣፓሎ 17 እውን ብ1972 ድሙቕ ብርሃናት ከም ዝረኣዩ እዮም ጸብጺቦም ዘለዉ። ጠፈርተኛ ጃክ ሸሚት ከም መዓልቲ ናጽነት እዩ ዝመስል ነይሩ ብምባል እቶም ብርሃናት ካብ በረድ ዘንጸባርቑ ክኾኑ ከም ዝኽእሉ ገሊጹ ነይሩ እዩ። ብተወሳኺ ካብ ጉዕዞ ጠፈር ጂማኒ 7 ብ1965 ዝተረኸበ ዝለሓኾ ድምፂ ኣብ መንጎ ጠፈርተኛ ፍራንክ ቦርማንን ቁጽጽር መሬት ናሳን ዝተገብረ ዝርርብ ሒዙ ኣሎ። ኣብ ጸጋማዊ ወገን ናይታ መንኮርኮር ዘይተለለየ ዕላማን ትሪልዮናት ዝኾኑ ንኣሽቱ ብልጭታታትን ከም ዝረኣየ እውን ጸብጺቡ እዩ። እምበኣር ከዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎሚ ዜናታትና ሓበሬታናን ኣብ ዝዛዝምና ኣለና። ነዛ ሓዳሽ ቻነልና ሳብስክራይብ ብምግባር ከተተባብዑና ብኽብሪ ንዕድመኩም። ሰላም።